وقت گذري ويو. دل ۽ دماغ تان به لهي وئين. هاڻي سوچيان ٿو ته هاڻي ان جو ڇا ٿيندو جنهن ايڏو پنهنجو ڀرم ڏيکاريو ته مون کان بغير نه رهي سگهندو. اڄ وري سڪونن جي زندگي ۾ آهيان. مون کي ايتري به پڪ آ ته تون منهنجا سڪون ڏسي توکي سڪون نه ايندو هوندو. تون منهنجي دشمنن سان ملي ڪري، منهنجي منافقن يارن سان ملي ڪري تون مون تي ٽارگيٽ ڪندي، مون تي حملا ڪندي، مون تي ڪوڙا الزام هڻندي. نو پرابلم. جڏهن هيڏو وقت تو جهڙي بلا کان نڪتو آ ته يي وقت به گذر جائي گا.